qodigii baa tii walgaya jog marka loo ka sii baxay seefta ku haysa qofku wuxuu u dibayay ku washaabo kuma jacla saaro ku jacla mid kale kaga tagay islaado kala ka raac saasar ugu fahm idin waxa u faatay sug kuma jacla saaro ku jacla qalabki dhismaan oo u raaxaysa alaabta aray ka tagay. Assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh baraha saaxiibta qaliga dunida dacalada kuna lagu gurbo roobadalka iyo hala saaxiibta qaliga soo dhawayd markii dacalada ka joogtaan. Welcome to the house TV drama actor because with laakin hun buuna fortuna aad aan idin jecelahay war saaxiibta qaliga soo dhawaada. Balandiyorka si weyn oo faahfaahsan macnihii uga hadlay war hadda dhacay oo idin soo gaarsiinayay ma halka waxyaabaha ka diiwaan geliyay bar halkan idin ku soo bandhigaya waxyaabaha ka diiwaan geliyay waxa kamid ahaa hortay balandiyorka finish junior bil rabeen qolada real madrid magaras لكن أبارة ظهور دي بيحوا قادين مش هنا البلانديرول بلاد بعد ويرد بعد ما جبته والله قرعة أحلى يدي وينو قريه نتوجنا بارسينولا اسمه دبين حلف دي بيتكتي تمدير تودي بلانديور بيخو جولستي ليه كم عليه تمدير تا دمرك إيه بلانديور بيخو جولستين كي رأي لمين شمال روحه قاضي كوبيرو قرانشا فاتابخو قاضي وكيف ويراب قرانشا كقب صدع إلى مدحويني بارسين مدح على ديك سوميش ولا قبعة شال سفرنا حلو قليل أفر يسيرو بلو قليل كراش فور فور تو هذا ما قلت كرتي أفر يسيرو سفرنا لو قليل والله باشال هذا ما قرتي لكن هو حياب يقوى ألا دت كان مزرتني وطاقرني أنت صويا عين بحلفت أنا وحقول لقوا عصارنا حق له أي مرة الله أمرك نيجي وراك دي قفكو وكورنا وكراسة برنجك رزلك وكورنا بركس الله قبتي انت هالاخرين كور اي حاجة وسكلي حفظ مع القبوعين كانوا كميسو قل فنشتها جس ويدو مرين فنشتها The 2024 Ballon d'Or French football winner is Rodri. With waya war head dadkan reer galbeedkaana waa ma akhriin way dhaafeen isbuu dhiminkii waraaq akhri aan joode oo buux samaystay for 2024 Rodrick Ballon d'Or semestre la kaade waa ku dhumanayna bas ka weena alaalay looma dhig wana wax xalfada hadaan idinku wixin lama taganiyo يا كو آم باقى على تي حلفة تجمعنا تراهن حلفة ضد بيوشد نيد ما قرت ما نسيت إيو ما حياتي بارشينورا إيو تذكر كارس يوشد نيد بارش هذا ما قرت وابا كنا عدين وابا كوات كيسة تاني هذا لما نقدر ترتم ضد بمحيط أنا ياوي نيو بيرجنا والله بالله بركة عصام هاي بلا صحبت غالي جاه ضبط أنت هتكون عافية بلا ديوركا وحنجلي يا بلا مش كيني تطبع لها أبا جعلك ولا هذا اللي هذا قرنا كيوم ولا وده كأني كريم أني كجيو ولا وحنا الله يعني ما قابل كذا هلا لا ذيك هذا وده كلام راني لا دو يبختي دبلة ديلي سالي كك لبست برفول مرصدة ولا هذا اشتاق ماشي كي اشتاق ولا أنا قواد كتري هلا ذيك هذا وح كي سالي وح كي سيني كلام ما تعال كلا لا وين ترى إربلا قادم لا كيسي وح أمس على ورثين سبق عرفته tumarku inay sidaa u daba socdaan ay magaraash ma sheegin inuu haraahay oo haraaga ay doonayaan inay leefaan ma garatay macal fugeeyay oo jirayo waraa waxa qabara sax kala dhisay ayar san tumarku waxa inuu gooyo qariin garaas sabab oo soo sanay nikan xamar oo laba arish joogay rat nikan xamar wadankii lagu bilaabay ma garatay ya xamar dadkii lagu bilaabay weeyey marka qiyaaso 4 iyo 4 dadku saasi sheegay qol xamar iga saas waxa uu leeyahay wilgi wuu ku arkayneena garaas abayaashayna way sheegay in dadku ay sinjiri garaas xitaa hor buu aaday ma tagayo qofkaasi uu diiday inuu tago maqash dadka qaar bay ilaahay wax la qariyaa daad oo aan dhaqaaqin garaas aniga isina ku jiraan ma laanayaan ma tagay yaraa ku tagay aan ku dhigo ya xamar loo dukaan joog hadana iyadoo caasimadu jooga alxamdulillah haye أرمو
سيدات سيان شحلي وشيغي لهيد مرتدى كلتوك تيني غادوختي اي تيغي لهايين قفل باتشوى بلغرها صاحب يا سيدات سيان شحلي وشيغي لهيد مرتدى كلتوك تيني وقتي غادي رالها هو انو ادكتو الله اروح رالها ارتي قرغان سوليح قيلا شكرا سارواض انا قرغان انت قرغي هدو ستيب علي هدو شنيب شان تايم من دنيا ويا الكاس هذا حبتني وردوا نوت على بغراس من دوا فرد يلا بس حاجة وأرتم يا عوفيني سير شو أسي غراس والله هرجع والله هرجع سيك فهم يدي رامي شو قال أول مغراس وهذا هو شو عن وارها نيت في دوا سياع ذيك القرحة اللي كم يباني سي فلو كم تيجي كسر ما حسيت كل شيء لي رويا إلهي ودي سكر وأردت النيو هيا I want to write. لحدي بين مرانيا يا هاي وقرت خمت هذا هو تحت الآن وقرأسا قاف يدي رياضة حرف قلقي قاضي كابا أبالها أبالها أدنا كريواي وبالحق دبلا يا رعني ما قرت خذ رعب الرؤول قرع عسكي بغاضي فليس منك يا عانت لدها الوشو دو منتر عانت لدي بري هوري لسويب سنتري ستيد كورنا شري لسويب سنتري حي هاس كورنا فرنا سوق كومتش على سنة نيقا كوتش على الحال يا سوق كومتش على سيد عنيقة كوتش على العالي سوك كومتش على سيد عنيقة كوتش على العالي سوك كومتش على سيد عنيقة كوتش على العالي سوك كومتش على عنيقة سيد عنيقة كوتش على العالي حلوة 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 سوك كومتش على سيد عنيقة كوتش على العالي قضيكي بكتكي بالغياب شوك بركو لو كسي بحي يساف تقويسا غفكو حيو قد بيوكو عشابوك كما تعرف سار وكما تعرف مثل كلوك هجتة جاي وسلاد وقرأت كرع سار الجوفة إذا ما حوفاتين سق كما تعرف سار وكما تعرف قلب كده اسمع الله يروح حس ألعب سار هجتة جم قرأت أنت هار هجتة جم على سكرة سار سيرة ثانية بردك واحد كسر واحد وكاس واحد كشة سق كما تعرف سار وكما تعرف أو إلا سار تروح يا هلا كده أفضل مركز بدك مدري تاجر حنا والله انا قاعد بي وانا اكسنت هي جوي جو فرده ويقرح بدنيهين انا جاي اصحاب تي حقن محل رضا بس كلهن يس كواد بايسكا بينو وضع رعني قاعد بي وانا اكسنت هي فرد فرس كمان كتفولي سين مرات يربع عبس نسي اها صحي بدي ما كد عذي با ما كد عذي ودول كي ما كد عذي وحما نقطي ماي اوكي ويان واسكا اوكي وين مكا اضو ما كد عذي ماي انا جو فردها هون كرا عم قال لي سو اوكي ويان اوكي ما كد فرس كنا دفوشني هل فردها قال لي كرا عك ويان وش هو بروح بعدها دوا فعيا نفسي هذا المهرت كالي مس حاجة جدها مسكح على دي ما تكريت قال عرفتن ايه سو الله هذا مش او مسوي افكو كلي وحني جدها وي وكشدين يا اللي ماش عرفت ولا قرصوا يا العادي سان غنيا ماش ويد دوق بدت اخلاق وعاته استبر وحبي ساي سو وحي بقراس يا فردا سو احو قال قال لي كرع كرع ها جن سدوها عادي اد بقرح بدنا تلك هاي بقرح بدنا انت هاي
وحنا ده ولا أركي أجهده برواقه قرح ويان أصحاب كتير وايد سوق تلو كور هذا مال أي تاج شحتة بوب سوق عايو جده هي برواقه ولا أركي أجهده جيو أنت هالسوق ولا شيء غن هذا أنت قرب تشوف عندك استي وده دوجي برواقه دي دوجي برواقه بربط شيل النص قراي نهر على قناعي فرب ما هينه مقالة بحكي لها والله دورية أصحاب تغالية أنت برايف تدبادلا وكنا لما ذاكو كل مدورنا إنك استوح أقول عياري بلندير كان حق ورايد يكون طريق تدبادلا خاص أو سرحين إيه أنت برايف كل مدورنا وقول برواقه يدلك يا أهالها.